یوا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ با۔ میں تہاݙا اپݨا عزت خان پٹاݨے، عزت خان پٹاݨے چبل کوئی نہیں۔ اوئے تساں ݙیہدی ٻیٹھی ہے سیال ٹی وی، ہو کنا؟ اوئے تساں جیڑھا ڈرامہ ݙٹھی ہے، ایندا ناں پتہ کیا ہے؟ میں ݙساں یا مار سیال ݙسے؟ میں ݙسیندی ہے۔ فراڈی پٹھاݨ، او کنا میں انہیں کولوں پیسہ گھن کے نا، ولا، او یا، با، آ، ہا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال ٹی وی۔ چھوٹا جیہا فنی کلپ ہے، سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ میکوں شوق تھیا ودا پشتو ٻولی سکھݨ دا۔ او ہک پٹھاݨ دی میں ویڈیو چ آہدا، میݙا شادہ نہیں تھیا، شادہ نہیں تھیا۔ میکوں شوق تھی ڳیا ویلے پشتو سکھاں۔ تے لورالائی سݨی ٻیٹھاں ویلے ہک پٹھاݨ ہے، او ٻولی سکھیندے۔ لورالائی تے میرا یار ہے اتھاں گھردا۔ او خان؟ جی، جی، او تے میرا یار ہے، میں اوندے کٹھے گزار آیا عرصہ۔ ڄل یارا، میکوں گھن ڄل، ڄل۔ اوکے وال، ڄلو۔ ڄل۔ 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 ولاړ سه پېښور ته که مستور ماله راوړه، تازه تازه ګلونه درې څلور ماله راوړه، تازه تازه ګلونه درې څلور ماله راوړه۔ ہیں؟ وے، یہ چھوٹے چھوٹے کدھر آ گئے میرا یار؟ پٹھانی سکھاوݨ آیا، میرے کوں مارݨ آیا ودا۔ پشتو ایویں سکھساں میں۔ صحیح تیکوں سکھویساں، سکھویساں۔ ڄل، ڄل، ڄل۔ څنګه جوړ دې، په خیر دې؟ خان صاحب۔ او څنګه؟ اے سئیں میرا یار ہے، تے تیرے کنے ٻولی سکھݨ آئے، ٻولی۔ اوئے پشتو سکھدی ہے؟ جی، جی، پشتو سکھدی ہے۔ او یار پیسہ لڳدی ہے یار۔ پیسہ دیوے گا، دیوے گا۔ دیوے گا، دیوے گا، یہ کیا ہے دیوے گا، دیوے گا؟ اوئے بیٹھو، بیٹھو، بیٹھو یار، بیٹھو۔ ادھر بیٹھے، ادھر بیٹھے خان۔ اوئے ادھر بیٹھے، ادھر بیٹھے یار، میݙے نال بس تے ول میکوں پتہ لڳسی، میݙے یار، یہ کتھوں پکڑ گھن کے آئی ہے یہ کو؟ خان آہدا بیٹا، بیٹا، بیٹا بݨی کھڑا ہے۔ یار ہے میرا یار۔ یار، او تاں بیٹھا، بیٹھو، بیٹھا۔ او آہدے ٻہو، ٻہو، کھٹڑے تے ٻہو۔ اچھا، تے ٻہو۔ جا، جا، کھٹڑے تے ٻہو۔ پشتو نہیں آتی ہے اس کو؟ نہیں، نہیں، پشتو نہیں آتی اس کو۔ پشتو نہیں آتا ہم کو، اس لیے آیا، پشتو نہیں آتا۔ وہ کدھر جاتی ہے وہ پشتو سیکھ کے، کدھر ویندی ہے؟ او تے لڑکی کݙے ویندی ہے بھلا؟ اے کیویں ہے؟ او آہدے پشتو پکا تے یاد کر تے بھلا کݙے ویندے؟ او تے کݙے ویندی ہے؟ او آہدا نہیں ٻیٹھا۔ اے تاں کݙے گھنی توں میکوں؟ او آہدے ٻولی سکھ کے بھلا توں کݙے ویندے؟ اچھا، اچھا، کݙے ویندے؟ او پشتو وچ آہدا پیا، میں کݙے ویندی ہے جو؟ او ایویں آکھدے۔ اچھا۔ ہݨ توں ݙسا ٻیلی میں اݙے ویساں۔ اوئے بس کر، کیا پشتو ماری پئی ہے، پشتو، اوئے سرائیکی سکھݨ آئی ہے، پشتو سکھݨ آئی ہے، کیا کرݨ آئی ہے؟ خان صاحب، میری ڳالھ سݨو، میں آکھے، میں پشتو سکھ تے میں صوبہ سرحد ویساں، پٹھاݨے علاقے رہساں، خیبر پختونخوا۔ اتھاں کیا کریندی ونڄ کے؟ اتھاں کر پٹھاݨے دے کٹھے کم کریساں، کاروبار کریساں، لکڑ دا کم کریساں۔ کم کریندی ہے۔ لکڑ دا کم کریندے۔ او اتھاں خان لالے دے نال کم کرو۔ او کنا خان لالے دے اتھاں بڑا بڑا وݙا وݙا کاروبار ہے کنا۔ او نسوار دا وݙا وݙا اے جیڑھا پوڑا بݨیندی ہے تے او کنا۔ نسوار دا وݙا کاروبار ہے ایندا۔ جی ہاں، وݙا کاروبار ہے، وݙا۔ ول ہند نال بھائی والی نہ کروں۔ کرو ایں۔ یوا، دوا، درے، څلور، پنځه، شپږ۔ پندا، پندا کیا ہوندا ہے؟ او آہدے مثال ہے، ڈھیر چیز بݨا کے گھندے وچیندے اڳتے۔ آپ آہدے پندا، پندے۔ او ڳݨدا پیا ہے، گنتی کردا پیا، ٻیلی اے تلا بݨے نا۔ اچھا، اچھا، شلوار، پنزا، مقصد ہے پندا، او ایں آکھیا۔ گنتی ہے، گنتی، جیویں اساں آہدے ہیں، ہک، ݙو، ترے، چار۔ او کیا ڳالھ کریندی ہے، وݙے قد والی کیا ڳالھ کریندی ہے؟ او یارا، اے آہدا ٻیٹھے سویل دا شلوار گھنو، قمیض گھنو، پنسل گھنو، اے تاں خرچہ کوئی نہ وݙا ہوسی، میں کݙوں شلوار گھن آواں ہݨ؟ او آہدا ٻیٹھے ہک، ݙو، ترے، چار، پنج۔ او ایں ڳݨدا ٻیٹھے گنتی۔ شپږ، او شپږ وی آہدی ہے نا ول۔ اے بچہ کتھوں گھن کے آئی ہے یارا؟ بچہ یہ ٻولی سکھنا ہے۔ بس ٻولی سکھدی ہے تے ول ایکوں شلوار، قمیض، سب کجھ پوا کے ول گھنی۔ اوڑے نال آہدی میں شلوار گھندی ہے، چولا گھندی ہے، پنسل گھندی ہے، او وی شے گھندی ہے۔ او یارا پیسہ لڳدی ہے۔ او شلوار قمیض پا کے ننگا تے کائنی آیا ٻیٹھا۔ ول ٻیا گھندی ہے نا، میں کیا کرے؟ بس ہݨ میں پشتو سکھیندی ہے۔ جی، جی۔ ول پیسہ گھندی ہے؟ پیسہ ݙیسی، پیسہ ݙیسی، پیسہ ݙیوے گا۔ پیسہ ݙیسی۔ پیسہ ݙیسی؟ جی، جی۔ میں چاتی آیا، میں ٻکری چاتی نہ آسے۔ جی، جی۔ سانول بخاری دی۔ جی، جی۔ چھوری چاتی آسے۔ جیڑھا سانول نیازی ودے بخاری میں ناں گھدم۔ نیازی اسی سانول نیازی۔ او پٹھان دی ٻولی ڄاݨدے ہو۔ کیا جی؟ ہک ٻکری چوری چاتے دی تے او پچھوں لڳے ودن۔ پچھوں لڳی ودی ہے؟ جی ہاں۔ بس او بھولوں ودے ہک نیازی، سانول نیازی۔ اوندی ٻکری چوری چاتی ہے سے۔ او پشتو ٻول گھندے ہݨ ایکوں سمجھ نہیں آندی۔ بس تساں 10,000 دے بندے ہو، بس کرو ایویں پٹھان۔ خیر لالا تہاکوں ایویں، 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 ایویں کر کے تہاکوں پشتو ٻولی سکھاوے۔ ٹھیک ہے۔ ہو کنا؟ پیسے والا ڳالھ کرو، پیسہ، پیسہ۔ پیسہ۔ اے پورا 10,000 ہے، توں سارا وچ رکھ گھن، سارا اے وی نال ہی تے انعام ݙتے تے کوئی۔ بس ٻیا کوئی رہ تے کوئی نہیں ڳیا، اے بچے۔ کائے نہ، کائے نہ۔ موبائل نکا، موبائل نکا ہی۔ اوئے یار، میݙا موبائل کوئی نہیں تے میں ول ڳالھ کرݨی والے کوں اسی کیسی کی میں ٻیا ونڄ تے گھن گھنسی، میرے کوں موبائل ݙیو، میں والے بھرا کوں فون تے سکھیسی نا۔ اے گھنو خان صاحب، موبائل وی ہے پیا۔ اوئے، موبائل ہے۔ نہ، نکا نکا موبائل ہے، مٹھا مٹھا۔ بس ٻہوں ٹھیک ہے، میرے کوں، میݙا گزارا مزارا کر ویسی یار۔ وہ لفظ ایکوں ݙسیندی ہے پشتو والا۔ ݙسا۔ یوا۔ یوا۔ اے، یوا۔ بے۔ میں او 10,000 گھدی ہے، تے بس ایکوں شپک تک، میرا مطلب ہے شپک تک ایکوں سکھیندی ہے، بس۔ شپک کی میرے اتے آندی ہے؟ او سمجھدی نہیں، بچی ہے یار۔ اچھا، اچھا۔ یوا۔ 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 با۔ وہ اے تے بھیݙ والا ڳالھ کریندی ہے، بھیݙ کن ڳیا، اے کیا کریندی ہے؟ او سکھدا پئے، سکھدا پئے، ولا ولا سکھاؤ تاں۔ اے سئیں پہلے بھیݙیں دا وپاری ہا۔ بھیݙ دا وپاری؟ جی۔ اچھا، ول اے ٻکری دا بݨ ونڄے، ٹھیک ہے۔ او یوا۔ بے۔ اوئے، ایندا 10,000 ٻیا لڳسی، ایندا دماغ کوئی نہیں۔ خان صاحب سکھاؤ، با۔ او آہدے پیسے کائنی، ایویں سکھاؤ، 10,000 گھدی ٻیٹھے وے، کیا سکھائے وے؟ اچھا، پیسہ تے گھدی ٻیٹھی ہے، ول تے لازم میں دماغ خوری کریسی۔ یوا۔ بے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ با۔ با۔ ٹھیک ہے۔ بس۔ اوئے، توں میں کتھاں ڳیا نہیں؟ ٻکریاں میرے اپݨے ہن پیا، بھیݙاں ہن پیا۔ اوہے تاں ایہے کم کریندیاں ہن۔ ایہے تاں پشتو ٻولی ہے۔ توں میرے کوں پٹھان کوں ایں بے، بوا، اوہا سکھائی اس کھڑی۔ اچھا، تیکوں پہلے پتہ ہا پیا؟ ہاں، تے میرا ٻکرا لیلا ہے نہ پیا، میں اتھوں سکھدا کھڑا ہم۔ ایݙے میرے پیسے بار کر بیٹھے، ہݨ میرے پیسے گھن ݙے۔ او کیا ڳالھ کریندی ہے، کیا ڳالھ کریندی ہے؟ او آہدے، ہݨ میں سکھ ڳیا، سکھ ڳیا۔ ول ٻیا 10,000 ݙیو نا، سکھ ڳئی۔ تھوڑا بہتا سکھ ڳئے، تھوڑا بہتا۔ او تھوڑا بہتا؟ جی ہاں۔ او بس پہلا لفظ، یوا۔ بے۔